لاڑی اصغر میرا خان ٹوکاں، لاڑی گوری ہے۔ مرسی محفل کنو علاقہ کراچی ہے، بحث کالونی ہے۔ رئیس مردو ہے، دین احمد لشکر اوتاکا، مجالس بھی ہیں۔ ویڈیو پروگرام سنگتانی فرمائش دا، میں دوستانی۔ دینو عبادت دا فرمائش ہے۔ رئیس مرزا خان فرمائش ہے، سری جمال فرمائش ہے، سری ویڈیو پر کرگا جمال، خاص کر سنگتانی فرمائش ہے، مری گوٹا اعظم دادا آباد فرمائش ہے، حسین فرمائش ہے، ہدایت عزیز فرمائش ہے، تعویذ جمال دادا آباد فرمائش ہے، شاعر ہزار خان فرمائش ہے، بازار آباد پرویز فرمائش ہے۔ اللہ سنگتا دوستاں خوش کرے۔